Bien, donc ensuite, avec cinquième exercice, donc l'exercice ça très important. Donc, ce que nous faisons, بالنسبة للكور bien sûr ما درتش شي حوايج كلهم في كور بوكوا يعني بغيت يكون كور يعني سهل فاسيل يعني ماشي طويل بزاف دونك تفهموا شويه تاخذوا واحد اللمحه عامه على لي بولينوم. بالنسبه لليكزرسيس بيان سور الكور تري امبورطون مي ليكزرسيس تري امبورطون اكثر من الكور. بوركوا؟ حيت ليكزرسيس هما اللي كيعطيوك لي ميثود، هما اللي كيعطيوك كيفاش تتعامل مع توت لي زيكزرسيس. تري بيان. Donc, nous allons avec le cinquième exercice. Soit PQ appartient à R cross X, quoi? R cross X, c'est-à-dire l'ensemble des polynômes du coefficient réel. Très bien. Donc, tel que P de X égale à X2, X3, X puissance 3 moins X puissance 2, donc X au carré plus X moins 1, et Q de X égale à X puissance 2, X au carré moins 3X plus 2. Première question, calculer PGCD de PUQ et PPMC de PQ. Très bien. Donc, deuxième question, on pose Q1 de X égale à X carré plus 2. Déterminer UV appartient à R cross X tel que E fois P plus V fois Q1 égale à quoi? Égale à 1. Troisième question, déterminer PGCD de Q1 et PPMC de Q1 et Q. Très bien. Donc l'exercice qui est très important. Bien. بالنسبة les méthodes, par exemple, qui veut se calculer PGCD, donc nous avons l'algorithme de Clis, c'est-à-dire en arabe Khawarizmi Iqlits. Bien sûr, sa méthode, mais rien de difficile. Pourquoi? Il y a des fichiers calculés bizarres, donc très bien. Donc, هنا غنعرفوا méthode جديد. Donc فاش نعرفوا méthode جديد يعني خاص هذيك لي méthode يكون بلي رابيد تري فاسيل. اوكي يعني عاد باش نستقبلوا. دونك يعني باش سايبه لكم هاد الميثود غيبان لكم بلي رابيد. دونك فاش كنقول بلي رابيد يعني تري فاسيل سي. دونك هادو هو اللي غتولي تستعملوا تري بيان. دونك ولكن قبل غنعطيو واحد لي رابيل. بيان سور غندويو على زد l'arithmétique dans Z. Donc bien sûr يعني ماشي واش تخافوا مو والو يعني باقي ما قراش l'arithmétique dans Z. دونك انا غنعطيكم واحد اللمحه غير مبسطه ماشي شي حاجه صعيبه. بيان دونك فاش كنقول باغ اكزومبل ا اي تان nombre premier. Bien sûr dans Z. Alors si il existe B appartenant à Z tel que quoi? B divise A, alors donc alors quoi? B égale 1 ou B égale moins 1 ou B égale A ou B égale moins 1. Très bien. Si يعني فاش كنقول لك بي راه اولا ا بروميير دون زد الوغ الا وجدنا واحد بي ديفيز ا يعني بي كيقسم ا راه غادي بي غادي يكون يا اما ا يا اما موان زد يا اما ا يا اما موان. تري بيان يعني الا لقيتي من غير هادو دونك راه ماشي برومي. تري بيان. باغ اكزومبل لو برومي دون زد 2 3 5 7 11 13 17 etc. donc 23 etc. Très bien. Donc les premiers dans Z هادشي مزيان. ولكن فاش غينفعنا في لي بولينوم؟ بيان سور غينفعنا بزاف. بوركوا؟ هنا عندنا اوسي واحد البولينوم باغ اكزومبل نقولوا بمثابه بولينوم برومي بولينوم كوا برومي مي ما كنقولوش لها بولينوم برومي مي كنقول لها بولينوم ايريديكتيبل. بولينوم كوا ايريديكتيبل. تري بيان. نشوفوا شنو هي بولينوم ايريديكتيبل. بحال قلتي واحد البولينوم ما كتفككش. اوكي يعني ما كتفككش برودوي دو بولينوم اخرين. تري بيان. يعني فاش كنقول باغ اكزومبل بي est réductible alors P de X égale lambda fois Q de X. Bien sûr, P différent polynomial ou quoi? Ou Q appartenant à K cross X. Ok? Et lambda appartenant quoi? à K étoile رد البال K étoile. يعني ديفيرون زيرو. لامدا سكالار يعني ما كنوجدوش واحد البرودوي دي بولينوم. هذه من جهه. تري بيان. دونك هاد الامور واضحه ايريديكتيبل. تري بيان. تشوفوا باغ اكزومبل فاش كاين لو بروميي باغ اكزومبل اكس
égale à par exemple A puissance 5 fois B puissance 4 fois C puissance 3 fois par exemple D puissance 2. Et par exemple Y égale bien sûr A, B, C et D des nombres premiers. Ok, bien sûr par exemple A puissance 3 fois C au carré par exemple. Ou bien sûr A, B, C et D des nombres premiers. Premier dans Z, bien sûr. Premier. Très bien. Tu as fait bien. Donc, هادشي كنتو على l'arithmétique dans Z راه بحال مشيت تكوني لي بولينوم بحال l'arithmétique dans Z ولكن لي بولينوم شويه جايين شويه. Donc, le P GCD de X Y égale à quoi qui c'est les nombres le produit des nombres premiers يعني مشتركين en arabe نقول لكم en arabe باش تعقلوا بها ال PGCD او القاسم او المضاعف القاسم والقاسم المشترك الاكبر يساوي كوا ايغال لي نومبر الاعداد الاوليه مشتركه مرفوعه الى اصغر كنقصد كوا مشتركين عندنا ا مشترك سي مشترك نكتب ا فوا سي مرفوعه الى اصغر اس يعني كناخذ بلي بتيت بويسونس دونك 5 مع 3 دونك 3 اي 3 مع 2 دونك 2 هذا هو بي جي سي دي. بالنسبه للبي بي ام سي و اكس يغريك انا سكين ديال هادشي باش نعطيكم لي ميثود تفهموا ماشي يعني غير وصافي نعطيكم صافي. دونك البي بي ام سي كيقول لك الاعداد المشتركه والغير مشتركه مرفوعه الى اكبر اس. تخي بيان. دونك عندنا المشتركه والغير مشتركه المشتركه هما ا و سي والغير مشتركه هما بي و دي. دونك يعني ا فوا بي فوا سي فوا دي مرفوعه الى اكبر اس. دونك اكبر اس ما بين ا و 5 دونك هو 5 3 و 5 باردون هو 5. بالنسبه لبي دونك 4 بالنسبه لسي 3 مع 2 دونك 3 بيان سور et d donc 2. دونك هنا بحال قلتي دي بويسونس 0 دونك يعني بويسونس ماشي مشكل. اوكي دونك بيان سور دي بويسونس 0 ايكال 1 دونك ماشي ممكن كتبوش. تري بيان. دونك سي دونك يعني هذا هو البي بي ام سي بي جي سي دي دون زين. تري بيان. اجي دابا نشوفو البي بي ام سي والبي بي جي سي دي اولا البي جي سي دي دون لي بولينوم. بيان سور فاش كنقول لك irréductible راه بحال بمثابة polynôme premier polynôme irréductible يعني c'est-à-dire يعني polynôme premier. اوكي بيان. دونك فاش كنقصد واحد اولا واحد polynôme كتكتب produit produit de quoi des polynômes irréductibles et l'autre aussi autre polynôme décrit produit des polynômes bien sûr irréductibles. Alors le PGCD égale à quoi égale les polynômes irréductible المشتركين مرفوعة إلى أصغر أس. بالنسبة للبي بي ام سي الغير المشترك والغير المشترك مرفوعة إلى أكبر أس. تخي دونك غنطبقو هادشي اللي قلت دابا في بروميير كيسيون 1. دونك أول حاجة شنو خصنا نحاولو بي دو إكس و كي دو إكس برودوي دي بولينوم بروميي أولا دي بولينوم إيريديكتيبل. أوكي يعني باغ ديفينيسيون يعني غير إيريديكتيبل غير واحد ديفينيسيون طوال سميتو ماشي شي حاجه صعيبه واحد الكلمه. اوكي دونك بي دو اكس ايكال كوا ايكال اكس 3 موان اكس 2 بليس اكس موان 1. هنا بغيت عاوتاني نذكركم واحد الحاجه. باغ اكزومبل فاش كنا كنديرو اريثميتيك دو كليكس فاش كنوجدو باغ اكزومبل ديغنيير ريست نون نيل يعني فاش كنديرو ديفيزيون كليديان. اوكي دونك كنلقاو ديغنيير ريست باغ اكزومبل لامدا ابارتونون à K étoile par exemple ou la K en général donc non on dit K. Ok alors on déduit quoi le PGCD si le dernier reste appartient à K étoile alors on déduit quoi le PGCD de polynôme par exemple PUQ égale à 1 son premier à 3 les méthodes test pour qu'on mette le test باش ما ندوخكمش في الكور نقولوا كي يكون dernier reste non nul كي يكتب لي 1 انا غنوريكم علاش في هاد الدوزيام ميثود. دونك هادشي كيتفهم في الدوزيام ميثود هو عاد تفهموا علاش. دونك لاحظوا معايا مزيان. دونك غنفاكتوري هنا اكس 2 دونك اكس 2 شنو غيبقى لي اكس موان 1 بليس اكس موان 1 دونك اكس موان 1 دونك فاكتوري اكس موان 1 دونك اكس موان 1 فوا كوا فوا اكس 2 بليس 1. Donc bien sûr ça est réductible et ça est réductible. Pourquoi? Parce que les discriminants négatifs, les discriminants
du polynôme ça, bien sûr, égal à 0 moins 4, donc égal à moins 30, moins 4, donc moins 4 strictement négatif. Très bien, donc ça, produit de deux polynômes irréductibles. Donc nous devons d'abord Q de x égale à quoi? Q de x égale à, bien sûr, x2 moins 3x plus 2. Très bien, donc égal à quoi? لاحظوا معايا مزيان. donc هنا x2 donc x2 donc moins 3x x كنوريكم كيفاش ندير لها. donc لاحظوا معايا مزيان. donc bien sûr x هي x fois x. اوكي donc x هنا عطانا moins 3x ولكن 2 شنو هي 2 هي 1 fois 2 donc مي موان هنا عندنا الموا donc هنا moins 1 moins 2. donc لاحظوا معايا مزيان. donc x2 x fois x x2 moins 3x ميدير x fois moins 2 donc moins 2x moins 1 fois x donc moins x moins 2x moins x donc égal à moins 3x هيا et moins 1 fois moins 2 égal à quoi? égal à bien sûr 2. Très bien, donc ça irréductible et ça irréductible, ça y est, donc il y a les produits de deux polynômes irréductibles. Bien, pourquoi? Donc tous les polynômes de degré 1 dans R et dans R couche x est irréductible. Bien, ça y est, donc directement on calcule PGCD et PGMC, mais c'est donc PGCD, c'est-à-dire plus grand diviseur commun de PUQ égale à quoi? bien sûr قلنا المشتركين مرفوع الى اثار اس. donc المشتركين هي x moins 1 x moins 1 donc x au carré donc même مشتركين donc égal à quoi? المرفوع الى اثار bien sûr on a puissance 1 puissance 1 donc égal à quoi? égal à x moins 1. ok بالنسبه ل PPMC égal à quoi? قلنا المشترك والغير مشتركه مرفوعه الى quoi? أكبر أس. مشترك وغير مشترك مرفوع إلى أكبر أس. donc PPMC en français c'est-à-dire plus petit multiple commun. bien sûr لا قلنا MC et CD راه ماشي مشكل يعني فاش كنقول plus petite multiple commun راه هي plus petite commun multiple راه بحال فاش كنقول PGCD راه هي plus grande diviseur commun ولا plus grande quoi donc le diviseur commun ou la plus grande commun division. PUQ égale à quoi? donc المشترك والغير مشتركة مرفوعة إلى أكبر أس. راح تدوز معايا مزيان. donc المشتركة هي x moins 1 الغير المشتركة donc لاحظوا معايا x au carré plus 1 et quoi? et x moins 2. donc il faut une méthode très facile donc très rapide.